السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، دھمی دھمی the time ہے، سارے ویوراں کوں سلام تھی ڳیا۔ ویور، اڄ تہاکوں مزیدار ہک چھوٹا جیہا سین ݙکھیندے پئے ہیں۔ ساݙے ہک مولوی صاحب ہن، ٻہوں ہی وݙے یوٹیوبر ہن تے انہاں دے سبسکرائبر تھی ڳئے پورے، واچ ٹائم انہاں دا پورا تھی ڳئے۔ تے انہاں کن ڄل کے پچھدے ہیں، کوئی حال حویلا گھندے ہیں، کیونکہ حالے تاں اساں پچھاں پچھاں ہیں۔ تے انہاں کوں ڄل کے ݙکھیندے ہیں، تہاکوں سݨویندے ہیں بھئی او کیویں واچ ٹائم پورے کیتے ہن، کیویں انہاں دی کیڑھی ویڈیو ملین تے ڳئی ہے۔ تے انہیں کن ڄل کے وزٹ کرویندے پئے ہیں۔ ٻہوں ہی پیارا مولوی سٹیٹس ہے۔ السلام علیکم مولوی صاحب، مولوی صاحب۔ وعلیکم السلام، وعلیکم۔ ݙٹھے وے یوٹیوبر صاحب اڄاں تک تاں جھاڑو مریندے ودن اپݨی دکان تے۔ کیا کروں یار، صبح صبح the time ہے، مارنے مارنے جھاڑو۔ بزرگ بندے ہیں۔ ہاں، بزرگ بندے، صبح صبح the time ہے، حالے جھاڑو مریندے ودن۔ میں ہݨ جھاڑو لڳ ڳئے، ہݨ صفائی کرݨی ہے اندر دی۔ مولوی صاحب۔ جی، جی۔ او ذرا ساکوں تھوڑا جیہا انٹرویو تاں ݙیو تاں اندر ٻہہ کے۔ ݙیکھو مولوی صاحب ہݨ ویندے پئن۔ مولوی صاحب کن انٹرویو گھندے پئے ہیں۔ کیونکہ وݙے یوٹیوبر ہن نا، اس وجہ کن چلو اساں کی کوئی اساں سفارش کر کے ݙیکھو، متاں کوئی اساں وائرل تھیندے ہوں۔ اے ٻہوں وݙے یوٹیوبر ہن۔ حال ݙیسو مولوی صاحب، تہاݙے کیویں یار وائرل تھئی ہے ویڈیو، کوئی ملین تے لڳی ڳئی ہے؟ بابا جان، محنت کیتی تے سر ساڑ کے ݙینہہ رات اساں ہک کر ݙتے۔ الحمدللہ، الحمدللہ، ہݨ سارے سبسکرائبر ہی پورے تھی ڳئے، واچ ٹائم پورا تھی ڳئے، ہݨ سارا چینل مونیٹائز تھی ڳئے۔ الحمدللہ، ہݨ اساں ارننگ دے وچ آ ڳئے ہیں۔ ہݨ جتنی محنت کریسوں، اللہ پاک ݙیسی ساکوں روزی انشاءاللہ۔ محنت ٻہوں کیتی سے، اڄ تو اللہ کھڑے تے ݙیندا کھڑے، باقی ساݙا کم ہے محنت کرݨا، باقی اللہ ݙیسی ساکوں۔ ݙیکھو مولوی صاحب کوں تساں سݨدے پئے سو، ہݨ ساکوں سپورٹ مولوی صاحب توں کیویں کریسیں؟ بس اساں اپݨے ویوراں کوں آکھ ݙیسوں تہاکوں سپورٹ کریسن، تے تساں ہی اپݨے ویوراں کوں ساݙا پیغام ݙیسو بھئی سرائیکی منڈا ٹو کوں سپورٹ کریسو جتنی تھی سڳے۔ انشاءاللہ اساں تہاکوں مزیدار ویڈیو ݙیسوں۔ سݨے وے، اساں آپ والے خود وائرل کائنی، ساکوں سپورٹ دا ݙے ون، اساں انہاں کوں سپورٹ منگݨ آئے کرے، مولوی صاحب ساکوں ول تعاون ول منگدے۔ مولوی صاحب کین تھوڑی تلے دا سٹیسو۔ آؤ سئیں آؤ، ساݙے پیو دی ہے۔ سݨاؤ وت کوئی نویں تازی۔ بس چپ چاپ، اللہ دا شکر ہے۔ ہݨ ساکوں کوئی طریقہ کار ݙسو۔ بھائی جان، طریقہ کار انہاں کوئی کوئی نہیں، جتنا تھی سڳے ویڈیو دا رزلٹ کلیئر کرو، فرسٹ کلاس کر کے رزلٹ ݙیو، ویوراں کوں کنٹینٹ اچھا ݙیو، جتنا کنٹینٹ اچھا ݙیسو اتنی تہاݙی ویڈیو وائرل تھیسی۔ مولوی صاحب the interview تہاکوں سݨا گھدے سے۔ ایٹا مولوی صاحب ہݨ وائرل تھئے ٻیٹھن، ہفتہ تھی ڳئے کم از کم چینل تھی ڳئے مونیٹائز۔ تے ایندی ویڈیو ڳئی ہے 2 ملین تے۔ سرائیکی منڈا ٹو کوں سرچ مریسو۔ اے وݙے یوٹیوبر بݨ ڳئن سئیں، ہݨ ساݙی ڳالھ گھندے پن۔ نہ نہ بھائی جان، اے کیڑھی ڳالھ ہے؟ اساں تہاݙے تابعدار، نوکر، تہاݙے ٻالاں دے وی نوکر ہیں۔ اے روزی پٹھان دا شاگرد ہی وے، روزی پٹھان دا شاگرد۔ بس، روزی خان صاحب استاد ہے پیا پورا پورا۔ ٹھیک ہے یار، اوکے، اللہ حافظ۔ امید کرینداں ویڈیو پسند آئی ہوسی، پسند آئی تو سبسکرائب کر فالو ضرور کریسو۔ اوکے، اللہ حافظ، نیکسٹ ویڈیو کا انتظار۔